مصطفیٰ صلی اللہ محمد وعلى وكيله ووليه ووارثه للأولين والآخرين يا صبرين أمير المؤمنين اسمه مرفوعا منقوش في اللوح والقلم فاطر والقدر بين القلم والهنين والد السبتين الحسن والحسين الصلوات وعلى حسن وعلى حسين المقتول بيد كربلاء تھکیوں یا بھیڑی دا مسافر بلا گھر بہ کے امان دے دور دے وچ کتائی لکھا بھین پھرائے ہو سے کتنا خرچ اسلام دے مینوں لکھ دے چل اللہ بسم اللہ کتنا خرچہ دینوں تے مینوں لکھ دے چل اللہ جب مناظر لیکن سن جنہ دے تالے لگے تے چابیاں کھڑی گئیاں امت تویر بچان کی تیر رہیے اہلے بھین گلری کبھی شہر مدینہ کعبہ کربر رہیے جاہی دبری بڑا دکھی کیا بہن کر رہے ہیں دی کیا ہوئے امت نے کاربال ویر کٹھے رہے ہاتھ افسوس افسوس سمنے دیئے امت ویر بچان کیتے رہے اہلے بھین گنری کبھی شہر مدینہ
کعبہ کربل ہے جہی تبلیغ کریں دی امت میں کاربار ہوئے گدر یہ ہاتھ افسوس سمنے دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر نبی و عبادت صلوات جو حکم ہے وہ کر دیتا ٹائم اور مجلس دعویت ختم کرنا ہے مستورات بھی ٹائم اور بچے ہو جائے سمت میں دل ہے فرمائش ہے سیدھے بھی اگر تو ذہن پڑھیں ماشاءاللہ ماشاءاللہ صلوات محمد مصطفیٰ بھی کوئی فضائل کی گل نہیں نہ کوئی اور گل ہے قصیدہ اس بیوی دی عزت کا جن استقبال واسطے محمد جن لقب ہے حجاب اللہ اللہ کا پردہ اور کائنات کئی مستور اجر نہیں ہے مستور آوے تے جو کھڑا ہو وہ کائنات صرف حسین بادشاہ کی پاک ماں ہے دل محمد مصطفیٰ اٹھ دے میرے بابا کیوں اٹھ دے فرمایا میں آپ نہ اٹھتا تو آنے وہی نازل ہو ابھی اٹھی کے استقبال کر میری کنیز وہی آ گئی تو میں اس نے بھی عزت کا قصیدہ سنے ہویا میرے جو فرمائش ہوئی ہے بھائی میرے بیچ رسے چلو میں انہوں کی فرمائش ہوئی ہے نبی آسرا کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین علی نبی آسرا کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین علی خدیجہ آمنہ خوات آسیہ انہی پیشوا ہے ماں حسین سر پہنے جدے قدمہ اٹھے حسین سر عمر سے حجائے ماں حسین روی سبحان اللہ یہ ایسا سناما بندیاں دا تعارف ہوتا ہے کیوں دی وجہ شاہ است حسین بادشاہ است حسین شاہ بھی حسین بادشاہ بھی حسین اچھا یہ آنکھیں کہ معین الدین اجمیری دے مریدہ نے سوال کیتا مریدہ نے بگلا کہ تو ذاتے شاہ است حسین بادشاہ حسین دین پناہ است حسین دین بھی حسین شاہ بھی حسین بادشاہ بھی حسین وجہ کیا ہے وجہ کیا ہے اسے کہ آج نے کل دسیس راتی وہ صدا پایا بارگاہ اہدیت دعا ہوگی مالک کوئی جملہ نہیں پہ بڑھنا راتی کو الہام ہویا صبح اٹھے مریدین کرتے ہوئے قبلہ راتی تو سکر بھرمائے شاہ حسن حسین بادشاہ حسن حسین بیٹھے میں رہے بندے دار پیو دی وجہ تو شاہ حسن حسین
بادشاہ آسوس ہے معین الدین اجمیری پیادے شاست زہرا لالے اپنی بھاری بجا دو نماز انبیاء امام حسین میں سنیا ہے کہ زمین تے دروازہ بڑھے ہیں نا محمد اہل بیت محمد دا کوئی بدماش ہی لگے تو ہی سلام کر کے لگے آؤ میں نسنا جانا یہ دروازہ بڑھے ہیں فرشتے جھک دیں مخلوق جھک دیئے عرشی سے کوہے تے جھک دے رہا دے سارے فرشی سے بہتے رک دے رہے سارے کہی وجہ پیو محمد دیا کیوں اٹھدا رہا تمہیں سمجھیا نبی واسطے خدا دی بارگاہ ماں حسین قصیدہ ہونا ہوگی اور گزار قصیدہ سونا کر کے پڑھیے فدائے نام حسین ہو جا حیات جانے حسین جانے فدائے نام حسین ہو جا حیات جانے حسین جانے فدائے نام حسین ہو جا حیات جانے حسین راضی ہوں ہاتھ جانے بولنا گیا
حسین دا نے 15 سال ہو گئے مظلوم کربلا دی مداح خانی کر دے باوضو کھڑا جھوٹے تے اللہ رسول دلانا بہت قیمتی شعر تیری نظر کرنا چاہتا دعا لاما دکھاتے ہیں بزرگ جنہیں چٹیاں داڑیاں بیٹھنا دعا میرے کار کافی ہے سجاد خان دی منبر نکل سمیں بندہ ایک متار ہاتھ کل میں نہ چاہنا چاہتا جنہوں بلال آدم بہلول کملہ پاگل دیوانا بندے آتے یار ایک ایک کیتے شاہی خاندان دا ہم مٹی چولے تھے کی کیتے پتریر سکے تانا مارے شاہی خاندان دا انہیں سنال دا مر بنجے وہ سکے جو تیرا دل ہے آپ انہیں مر بنجے اٹھائیں گلی یہ چلپا ہو گیا لی دا دیوانا ڈاکٹر سڑا ہے نبضہ چیک کی تھی ہم آگے تھا ختم رائے منٹ ہو گئے مر گیا جنازہ تیار کفن پوا کے ہون اگو ہرون رشید جنازہ تیار دوائندہ ہون ختم ہی میں نے بڑا مڑا پیو اپنے گھر چلے تھے میں تو نہیں آکھے مار گیا تھا بھوئیوں مار گیا اتنا ہی ہور بن مریا کفن سمیت اٹھی بیٹھا ہے تینوں تیرے بوہے تھے تینوں تیرے بوہے تھے زیادہ مرنا قبول نہیں ہوتا کہ نہیں ہور بن مریا وہ جگہ ہے حرم رشید بھج بھی ہو سکے تو سب ملنگ عجیب ہوتے ہو نہ نماز نہ روزہ انہی علی علی کر سے کیا ہو سکے نماز ہی پڑھتا عشق علی دی نماز پڑھتا عشق علی دی میں قائم کیتی ہوئی نماز عشق علی دی باقی رہ گیا جنت سوال آمد جنہوں سن جنت کی تھے سرات بڑی اوکھی وال تو بریک تلوار تو تیز بڑی اوکھی پولے لگ سکی میں جناب بلال دے چہرے تے جلال آ گئے ہرون رشید نے پاس رہے کہتے سننا ہے پانے کبال سے مگر ہمیں کوئی ہمیں نہیں کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے سمجھا گا سننا ہے پانے کٹھے ہو کے آگے یا رسول اللہ اے بانگا ٹھیک نہیں مولا فرمائے کیوں وہ جی زبان چچری ہے اشر کو اکثر چھڑے لے رنگ دکال لے اونٹ موٹے لے اسی کہ اپنا بانگا بڑھا ہے رسول فرمائے جاؤ بلال جانے میں محمد جانا جاؤ اذان دے دے بے سکتے ہوتے ساری رات وضو کرے دے رہے کیڑا اٹھی رہے سائمان انجام باران اجے باران کا ٹائم ہے بندہ بڑا سیانا نہ ستا پہ ہو سکے بندے بچے ہوں سائن پہ ہو اللہ کائنات بڑائی باران دے صدقے کسی بلال خراب کرو تو تم جاؤ بلال نمینت کرو بھج پہ بلال دنیا دی آخری اپیر گاہ سمجھ کے دری دے بطول دے بطر دے کٹے کے فرمایا حسنین دی اماں نوکر دا سلام ہوئے اندروں فضا کھڑی اے خیر تے بھائی بنو
ठेकेदार दे नौकर हैं ठेकेदार दे नौकर हैं मैं तेन जान दिया खैर तो है आज रोंदा बंदा चेहरा परेशान है पंजों इतला दियो हुसैन बादशाह दी पाक अमर ओहे ते नौकर पिया सलेंदा बीबी पर्दे दे अंदर आ बैठी चाचा बिलाल खैर तो है ऐ दिन रसूल दी चाचा सदे साहब ही होई हो तेरे बाबे दे नाल यजान लेला होठ बनाए मेरे अल्लाह मोटे जबान बनाए मेरे मालिक है रंग बनाए मेरा काला मालिक मेरा दिल तक काला नहीं मेरी काली नहीं बीबी दुआ मांगो मैं मर बन्या या अजान देना मोहम्मद दी फरमाया चाचा बिलाल तू घर वन के साए पाओ जे तई तू अजान न दे से मैं मोहम्मद दी वादा करेंगे सूरज चढ़ सूरज चढ़ से मेरी हुसैन नाल गल हो गई हुसैन नाल गल हो गई बिलाल आदा बीबी इज्जत वाली बीबी शरफ वाली बीबी आयत उज़मा बीबी केड़ी गल हुसैन नाल हो गई बादशाह हुसैन दी पाक अम्मा पर्दे वाले पासे रह गया दे वो आज खुर्शीद मेरे बेटों के आगे कदमों में सो गया क्या बात है सलाम है सुना बाबा वाह खान जी वाह मोला देवी मुअज़्ज़मा आयत उज़मा बीबी शफिया रोज़ महशर बीबी हुसैन बादशाह की पाक अम्मा बिलाल के पास रह गया कि भरा नहीं वो आज खुर्शीद मेरे बेटों के आगे कदमों में सो गया है वो आज खुर्शीद मेरे बेटों के आगे कदमों में सो गया है नहीं अहमदा नहीं अब सुबह का हुसैन से मैंने कह दिया अब तुझे हैदरी वो आज खुर्शीद मेरे बेटों के आगे कदमों में सो गया है नहीं अहमदा नहीं अब सुबह का हुसैन से मैंने कह दिया है तू चैन से जाके घर में सो जा तू चैन से जाके घर में सो जा ये रात जाने हुसैन जाने माशाल्लाह तेरे रुलानी मौसम आ गई है क्या तेरे रुलानी मौसम क्या पूछ रही है दर्दा मारी रो के खड़ा दे मैंने खाया नहीं और रहा दे घर सफर दी है क्या कुछ भी है दर्दा मारी मैं खाया नहीं रहा दे कार सफारी है मैं बहना के बात कर रहा अली भी तेरे सफर ओ देखा दे मोहम्मद अमीरी माने आदि आगी नाले दी सरदारी नियो बचदी चादर आरो माल हरा दी लोट घिन सर लोग बतन बड़ी प्यारी शायों में जो कोई रहन दे मेरी मामा बहना मजले से मैं क्यों बोला देना चाहना सजाद खान जी
جب سمجھ کروں میں تینوں ادھی رات کو آکھے گھر چھوڑ نہیں تو قتل کریں دے وہ بندہ اٹھی کے میں نے سے وہ بہنہ نو کی میں نے سے سی جو میں نے تن چھڑے دا وہ دیا نو کی میں نے سے سی میں تن چھڑے دا کی ہو گئے دا دل پاک دے بیج کھلے ہوئے دروازے دیا ترا کیا دکھڑا ہے بیت نبوات میں وطن چھڑے دا ہر مصور دے اٹھر تو پہلے وہ اٹھی ہے جلی قبر شام کتنی سر تیرا کیا دیا کوئی تری نہ تری زینب تیار ہے بیا دیکھے نگے نوینا میں بھائی آدم مرحبا اللہ عزوجل اللہ خدام پھر آدم دربار بجنا ہے جتھے میں راتی چھوڑے پھر آدم دربار بجنا ہے خانجی دربار کا لگ گئے اگے تو دور کھڑی آئی وقت کے پھر آدم من آپ کا دے کلہ تے دربار سیدہ ہاں بجنا تک کھڑے آئے نمبر حسین دی قسم ہے پھر آدم جلد جبائی پاک کہہ دیئے جدہ دی مجمع خالی وزی دربار تو دوار اٹھی ہے بیبیا دیئے جدہ تے میرے موہ پھر آدم جنازہ جدی لگے امتیاں تے ادبار کھوئی نہیں ہے بیبیا دیئے جدہ دی میرے بعد رکوع فجر ظلم
ختم بس ختم ممبر حسین دی قسم عباس نہ تھوڑے ترائے قدم دروازہ دور کھاندی بی بی علی غازی جی مرشد آتی حکواری رکھوان عباس رک گئے اے عباس اے حسین پچھو سارے بنی ہاشم دے جوان بی بی علی احمد فضا جی سر حکواری چراغ گھنا بی بی چراغ گھنا یہ حتن دیا ہے مسافر شام دے حتن دے چراغ بی بی حسین دے چہرے تو گھر گئی ہے غازی دے بازو میں پہ بی بی علی عباس غور نال وے گجیے ٹورے دی پھیاں گھر سانجے عباس مجھے پھرا دا ماما میں عباس مجھے پھرا دا آسان کمر بات دیکھ ممبر دی قسم حسین آئے دربار دربار پڑا سوڑ دے سے دربار جو حسین اور رکن فرمایا عباس رکوان مولا تے کلا مجھنا فرمایا ہاں میں کلا مجھنا غازی رنے مولا میں برداشت نہ کریں دا کوئی بغیرہ تیرے سر بنا جائے عباس ادھر مولا مادی عزت واسطہ اس دربار کوئی تلیوان غازی ادھر کنڈا بند امرائے کوئی خیبر دے درد بھارت نہیں تو ہے میرے قرار نہ پترے ممبر حسین دی قسم حسین اندر آگئے ولی سنت بیچ کے لئے بیعت سیدہ تب مجھ جیسا اس جیسے دی بیعت ممبر دی قسم بندہ چوٹے بیٹا اگر مار گیا لہن موقعی سار